Alors, la suite de l'atelier 07. Donc, le premier exercice, c'est la création d'un profil. Alors, pour la création du profil, on doit créer d'abord une classe qui va représenter les objets qui seront enregistrés dans le profil. Donc, les profils correspondent. Donc, après l'activation de la prise en charge du profil dans la base de données, c'est que vous allez créer, autrement dit, une table qui est nommée profil. C'est celui-là. Donc, user ID, c'est l'utilisateur authentifié ou non. Donc, le nom de la propriété. Alors, et les valeurs enregistrées en XML ou en binaire, ou la date de la dernière connexion. Donc, la propriété, soit un type qui est déjà prédéfini, int, string, etc. Alors, puisqu'on a une liste des favoris, donc on a la collection des ID. Donc, c'est pourquoi, pour simplifier la gestion, on va créer une classe sérialisable en binaire et en XML qui va représenter l'objet à enregistrer dans la base de données. Donc, هذاك الكلاس هو اللي غادي نسميوه favori. Donc, هذه هي la première étape. Alors, حنا خصنا la liste ديال les favoris. هاد la liste غادي نسجلو فيها tout simplement les ID des comics qu'on va ajouter à notre liste de favoris. Donc, les deux classes sont déjà créées dans un fichier. Donc, vous cliquez sur le fichier là déjà عندكم. Alors, module. Donc, la précision, la files, vous allez trouver les components favorite comics. D'accord? Donc, vous l'ajoutez ici, ou là vous faites tout simplement un copier et vous le collez sur le projet d'ILCOM puisque vous avez créé un site web et vous faites coller. Alors, il attend. Il y a quelques modifications à faire. Il a maintenant. Donc, je vous explique d'abord. Donc, il y a juste les classes. Cette classe il va gérer les connexions à la base de données. Donc, il y a la couche d'accès aux données. وهاد الكلاس هو الميتير اللي غنحطو فيه هذا. دونك فافوريس كوميكس هذا فيه الداتا سيت اللي غادي يكونوا فيها لي دوني. On va l'initialiser automatiquement avec des champs vides. D'accord. هاد get empty data هي هاد la méthode juste à charger لنا schéma ديال الباز د données. D'accord. دونك باش الا ما كانت لا ليست خاويه ديال لي كوميك ما عندناش ان ايرور. دونك في الكونيكسيون تنفتحوا عادي كونيكسيون. دونك là dedans on utilise configuration manager.connectionString comme je vous ai expliqué l'autre fois. Vous devez vérifier que le nom de la connexion c'est le même que vous avez utilisé ici dans webconfig. Vous ouvrez la connexion, vous exécutez votre commande. D'accord. Et vous retournez dataset. Donc هنا تنشارجي ما تنستعملش فايل تنستعمل غير فايل شيما. علاش on est intéressé juste par schéma ديال la table وماشي les données. Donc dataset غتبقى vide. C'est pourquoi on l'a nommé empty. Voilà, donc هذه on n'a pas besoin de sérialiser. Donc c'est pourquoi هنا كاين XML ignore. Par contre, le classe كامل غادي يكون سيرياليزابل. هنا la liste ديال les favoris. Donc هاد الكوليكسيون دو تيب int نحطو فيها les ID ديال les favoris اللي كاين في هاد لا طابل. طبيعة الحال فينا ولا طابل كوميكس اللي là quelque part. Voilà. Donc نحطو فيها les ID qu'on va ajouter à notre liste de favoris.
pardon, c'était ici. دونك هذاكشي علاش درنا ليها ليست ديال لي انت. الوغ ميثود اد كوميكس هادي غنعطيوها لاي دي وغتزيدو لهاد لا ليست. ريموف غنعطيوها لاي دي وغادي تحيدو من لا ليست. is in favorite list غنعطيوها لاي دي وتروتورني ترو الا كان هاد لاي دي في لا ليست، الا ما كانش في لا ليست راه تروتورني فولس. دونك تنستعملو اندكس اوف الا عطاتنا موان 1 يعني سيتادير كيل اكزيست با دون لا ليست. الوغ جيت فافوريست دونك هنا غادي نمشيو نجيبو غتعطينا واحد داتا سيت فيها لي كوميكس دون لاي دي كاين في هاد لا ليست. دونك سي بوركوا خصنا واحد سترينغ بيلدر، دونك واحد شين كاركتير اللي غادي نكومبوزي فيها الريكيت. دونك سيليكت لي ميم شيما كيسي، داكا غناخدو نفس الشيما وير كوميكس فيني وير اي دي ان. فيت اتونسيون هنا فين قلت لكم مثلا راه الشيما باغ ديفو فيها كوميك اي دي. الوغ باغ كونطخ انا عندي اي دي. الوغ ان تنفتحو البارونتيز وهنا اون دوا ميتر لا ليست دي زاي دي اللي كاينين لا دون فهاد فافوري. دونك كنستعملو واحد لا بوكل بور باركورير سيت ليست et à chaque fois on va concaténer avec هذا avec l'élément اللي كاين في لا كوليكسيون ونزيدو عليه السيباراتور اللي هو الفيرغول. دونك هي فور ايتش ندير بوكل بور باركورير لا كوليكسيون et à chaque fois on ajoute لهاد chaîne de caractères. Donc append c'est ajouter, c'est la concaténation tout simplement. Donc ajouter l'id من بعد ما تنكونفيرتي string و تنزيد la virgule. D'accord. Bien sûr à la fin غتكون عندنا الريكيت، هاد الريكيت select etc comme ça. D'accord. Donc غتكون عندنا الريكيت بحال هكا ainsi de suite. وفي الوير غيكون عندنا id in وغادي يكون عندنا لاي دي الاول فيرغول لاي دي الثاني كاملين لي زايدي اللي كاينين في لا ليست. الوغ لاي دي الثالث باغ اكزومبل اي à la fin طبيعة الحال تتبقى واحد لا فيرغول، سي لا فيرغول كون اجوتي ايسي. دونك سكون دوا فير اون دوا éliminer cette virgule، éliminer la virgule اللي كاينه à la fin و ajouter البارونتيز. دونك سي سكون ا في ايسي. ريموف تنحيد الكاركتير الاخر دونك موان زا ونحيد ان سول كاركتير و تناجوتي البارونتيز باش تكون عندي الريكيت كوريكت. دونك هادو هما لي زايدي اللي كاينين في هاد لا كوليكسيون فافوريت. دونك فاش نيكزيكوتي الريكيت غتجيب ليا كاع لي زانفورماسيون. دونك ليكزيكسيون ديال الريكيت لا ميم مانيير assurez-vous بطبيعة الحال toujours ان لو نون de la connexion est correct, le même qui est dans web config, et vous exécutez votre SQL data adapter ou chargez le dataset et vous retournez tout simplement. Voilà, donc هادي comme d'habitude. alors هادشي اللي كاين عندنا هنايا. alors la couche الكلاس اللي غادي يجيري لنا لاكسي او دوني غنديرو فيه جوست لي ميثود select و delete. هاد الكلاس هو اللي كنا قاديناه لوطخ فوا بلاسيستون سي فو رابلي في الداتا سيت. اوكي وكنا تنجينيريو لي ميثود سيليكسيون ديال الابديت وهادو اوتوماتيكمون. الوغ دابا درناهم مانيولمون. دونك سيليكت غتورتورني داتا سيت غتعطينا ليست ديال لي فافوري. دونك هنايا غنجيبو سوا من البروفيل. داكا دونك البروفيل دونك راه بروبريتي ديال لا باج سينو خص ناخدو من ال HTTP context point current. داكا دونك HTTP context point current لان حنا كاينين في كلاس ما كاينينش في الباج ASP. دونك تناخدو HTTP current profile و تندير لو نون. الوغ هاد لو نون ديال فافوري فين كاين في الويب كونفيغ. نرجعو ليه باغ لا سويت اولا نرجعو ليه دابا. دونك ندوزو للكونفيغوراسيون في الويب كونفيغ دونك ديال لا بريز اون شارج. اون دوا اكتيفي لا بريز اون شارج في الويب كونفيغ ديال لي بروفيل. دونك جوسكو لا دونك من هنايا دونك تنستعمل وسط سيستم بوين ويب. Donc, on définit le fournisseur de données.
دونك الفورنيسور دوني بيسكو حنا غادي نستعملو فورنيسور دوني لي دوني عندنا مسجلين في SQL سيرفر دونك جو في utiliser الفورنيسور دوني ديال SQL سيرفر دونك سميتو SQL بروفايدر هو هذا هو غنديفينيه هنا دونك بروفايدرز فيها لا ليست ديال هذا بحال كونيكشن سترينغ فيها لا ليست ديال لي شين دو كونيكسيون تندير اد دونك بروفايدرز تنحط فيها لي كلاس كي فون جيري هاد لا كونيكسيون ما بين لابليكاسيون ديالنا وما بين لا باز دوني الوغ كلير تنمسح لي بروفايدر ديجا اكزيستون و تناجوتي ان نوفو دونك فاش تناجوتي ديما تنسبيسيفي لو نون و تنعطي لو تيب ديالو دونك هذا هو الكلاس اللي غادي يجيري لنا لي كونيكسيون مع لا باز دوني ديال لي بروفيل مع لا باز دوني donc système.web.profile.sql profile il faut faire attention on a la casse il est sensible à la casse le nom de la connexion هي هذا اللي كاين هنا مع الباز دوني دونك هذا هو البروفايدر دونك اشاك فوا غادي نستعملوا هذا الفورنيسور دو دوني pour définir la classe qui va gérer l'échange des données ما بين l'application web ديالنا وما بين لا باز دوني الوغ هنا تنشوفوا لي بروفيل اللي عندنا الوغ البروفيل ديالنا اشنا هما لي دوني اللي غادي نسجلوا فيه حنا غادي نسجلوا ان سول اوبجي كي دو تيب فافوريت كوميكس هو هاد لو تيب الكلاس اللي قلنا هنا سلوي داكا كون كان عندنا مثلا غنسجلوا غير دي دوني سترينغ غندير سترينغ دونك حنا غنسجلوا ان اوبجي دونك درنا سميت الكلاس ديال لوبجي فافوريت كوميكس الوغ هنا واش ان يوتيليزاتور نون اوثنتيفيي يقدر يسجل لي دوني ديال البروفيل ديالو وي وهنا فو اتونسيون لا فالور بار ديفو لا فالور بار ديفو هي نيل يعني فاش غادي يكون فيد لان حنا فاش غنكون فيد غنفيريفيو واش هو نيل او نو الوغ سي ليا دوطخ بروبريتي تديروا عاوتاني اد دي اون اجوت دوطخ داكوغ اكسيتيرا الوغ تعطيوها النيم هاد النيم دابا هذا هو اللي غادي يولي نستعملوه باغ لا سويت وتنعطيها لو تيب مثلا انا غادي نسجل لاغيير بلون باغ اكزومبل نسميه باك كولور داكوغ مثلا ليوتيليزاتور غادي نعطيه لو شوا انه يسجل يختار ليا واحد لي كولور داغيير بلون اللي غيبانو باغ ديفو اشاك فوا كي سو كونيتر ا نوتر سيت دونك ولكن لو تيب هنا غادي نعطيه سترينغ تو سامبلومون داكوغ اكسيتيرا دونك maintenant حنا سميت البروبريتي هي فافوريت دونك في لا باز دو دوني كون فا انغوجيستري سيت بروبريتي غتكون بهذاك لو نون هاي مثلا هنا هي فافوريت هذا هو لو نون ديالها داكوغ à chaque fois on peut choisir on peut ajouter d'autres propriétés bon باقي ما مشاش لكم الفيديو الاخر دونك فين وصلنا فوالا دونك هذه الكونفيغوراسيون اللي غديروا في الويب كونفيغ دابا هاد لي ميثود اللي غادي نستعملو في لوبجيكت داتا سورس دونك ميثود سيليكت وميثود ديليت هما جوج اللي غنديرو دونك سيليكت خاصها تعطينا لي فافوري اللي كاين عنده في لا ليست داكوغ دونك تنجيبو من البروفيل سكيلا انغوجيستري بطبيعة الحال الا كانت عطاتنا نول يعني راه باقي ما سجلت حتى بروفيل الوغ هنا هذه هي لا فالور باغ ديفو اللي درنا في الويب كونفيغ الا ما كانش هاد البروبريتي ان اكزيستونس كاين لا فالور كي سورا رونفوي دونك سي بوركوا هنا الا ما كانش عندنا راه تكون فيها نيو دونك ا سو مومون لا غادي نعطيو واحد الداتا سيت خاويه ولكن فيها الشيما هي هاد جيت امتي داتا سيت اللي حطينا فيها جيت امتي داتا سيت الوغ سينو غادي نروتورني جيت فافوريت هي هذه اللي غتعطينا لي فافوري اللي عندنا تنمشيو نجيبوهم من لاباز دوني علاش لان حنا سكونا انغوجيستري في البروفيل جوست لي زايدي ما سجلناش لي دوني طبيعة الحال كاملين الوغ ديلي تنمشي تنسوبريمي هذيك تنريكوبيري الفافوري الا كان ديفرون نول تنحيد هذيك لاي دي ديال هذاك الفافوري تو سامبلومون داكوغ دونك هادو هما لي دو ميثود دونك سيليكت بور روتورني les comics existants dans la liste de favoris ou delete pour en supprimer un تاخد كون بارامتر لايك هنا طبيعة الحال كون كان عندي سميتو في لاباز دوني غندير ليه كوميك اي دي باش يبقى عندي هذاك الشيء هوموجين دونك هذا هو الكلاس فافوريت كوميكس داكوغ
Alors je sais pas où je me suis. Voilà, donc ouais, exactement, c'est bon. Voilà, donc دابا هذا هو اللي وريتكم في الويب كونفيغ. الوغ دابا غادي نمشيو نقادو في لاباج، قالك لاباج ديال لاجو الفافوري. الوغ حنا فين باغينها في لاباج ديفولت. لا ديفولت فيها جو كخوا لا ليست ديال غنديرو لافيشاج هنا بيسكو انا ديجا خديتها باش مبقاش نكتب من طون. un petit peu. Donc بدل ما يبقى نتسناو يشارجي لنا لي زيماج. فوالا دونك في لاباج ديتاي. دونك في لاباج ديتاي غادي نزيدو واحد لو ليان اجوتي على ليست دو مي فافوري. بطبيعة الحال لا دون اون دو تروفي في لو تيكست اجوتي. دونك وهادي واحد لانك بوطون سي l'enregistrement existe, l'ID existe déjà dans la liste des favoris, on retirer. Donc le texte غادي يتبدل selon si l'ID existe ou non dans la liste des favoris. Alors, donc غادي نمشيو la page détail. Alors, في la page détail غادي ajouter là-dedans واحد هنايا واحد link bouton. Alors, هاد link bouton غادي نديروها في واحد la table tout simplement. D'accord. نديروها في واحد لا طابل نبدلو لاغيير بلان باش يجيكم قريب بحال هكا ونديرو لي ستيل ديالها. ليسونسييل البوطون سميتها فين هو الاي دي ديال البوطون؟ لانك بوطون، ها هي لاي بوطون فافوري. داكور. الوغ تكست جو لي با ديفيني لانه غادي يتبدل. الوغ في الكليك على هاد البوطون فافوري خاصني نشوف إلا كان لاجو، إلا ما كانش ديجا في لا ليست جو في لاجوتي، إلا كان ديجا في لا ليست غادي ندير ليه روتير. الوغ بور سولا باش نعرفو واش ديجا كاين في لا ليست ولا لا غادي نستعملو الباج لود. الوغ الباج لود سي ليفينمون كي سو برودوي au cours du chargement de la page. Bien sûr au cours du chargement de la page باقي هنا ما عندناش لاي دي. داكوغ. سينون غادي ناخدوه من هذا لان خصنا في التكست. دونك حنا باش ناخدوه من هنايا غنستعملو اون لود كومبليت. الوغ هاد ليفينمون il se produit à la fin du chargement de tous les composants de la page. الوغ سينون الا استعملنا الا بغينا نستعملو باج لود غادي ناخدو لاي دي من الكويري سترينغ. داكوغ بيسكو هو دايز في البارامتر. Alors c'est l'occasion باش تشوفوا autre chose. Donc في الكود غادي نزيد elle est déjà. Alors je vais vous montrer comment l'ajouter. Donc puisque la redéfinition il est déjà défini protected override وتختاروش من événement باغي ديروا لها la redéfinition on load complète. D'accord. On dit tabulation deux fois. Donc, la procédure elle sera exécutée après la fin du chargement de la page. Donc, le chargement, la fin de chargement de la page, à ce moment-là, les données. Alors, je peux inspecter les données. Au cours de chargement, les données me kainin chez. Donc, fin kain had l'ID kain fait la première ligne. Donc ما تنساوش هذا هو détail view. Donc كاين في la première ligne في deuxième cellule. Donc pour récupérer l'ID غادي نمشي rows de 0 cells de 1. Alors détail view point rows de 0 point cells de 1 point text. Donc هنا l'ID بطبيعة الحال خصنا نردو sous forme d'un entier باش ندوزو les paramètres ديال les procédures. Alors voilà, mais on vient par la suite نخدمو بيه حنايا هذا. alors هاد بوطون فافوري عندها هاد لانك بوطون
si vous vous rappelez عندها commande argument, commande name et commande et texte. Donc commande name هذا le nom de la commande, d'accord, le nom de la commande, puisqu'on cette bouton sera utilisé pour réaliser deux fonctionnalités. donc هذه commande name غادي نبدلو يا اما add إلا كان le clic غادي يعطينا l'ajout la liste des favoris, c'est-à-dire qu'il n'existe pas auparavant dans la liste. Il y a remove, s'il existe déjà dans la liste, donc le clic غادي la suppression de la liste. Par exemple, là j'ai ajouté parce qu'il n'existe pas, l'ID n'existe pas auparavant dans la liste. Donc quand je clique, le bouton ajouter à la liste. Et là quand il existe, le texte retiré de la liste, ou le clic il doit provoquer la suppression de l'élément de la liste des favoris. Donc c'est pourquoi nous غادي نعطيو في هاد الكوموند نيم soit add soit remove. alors الكوموند argument comme argument paramètre بحال البارامتر اللي غادي ندوز مع البوطون كليك على البوطون غنحط فيه لايدي ديال الفافوري. هنا كاين واحد des petites modifications que j'ai fait par rapport à l'atelier, d'accord, juste pour simplifier peut-être des petites erreurs في l'atelier. L'essentiel, donc l'argument غنحط فيه l'id ديال الكوميك, l'argument ديال الكوموند. alors هنا تنفيريفيو واحد واش ديجا عندنا لا ليست. donc قلنا باش ندير بروفيل la propriété ديال la page, d'accord, بحال as valide. donc profil point غيعطيني favorite. donc هاد البروبريتي دابا لادون لا شتي عطاها ليا, d'accord. الا درت بوين غيعطيني اللي كاين في الكلاس كوميك فافوريت كوميكس. alors علاش يعطيني هاد فافوريت كوم سا؟ لان في الويب كونفيغ جي ديجا ديفيني هاد البروبريتي وسميتها فافوريت avec s, d'accord, au pluriel. donc c'est pourquoi فاش ندير profil point تعطيني كاع لي بروبريتي que j'ai déclaré في الويب config. alors هاد favori هاد البروبريتي je l'ai déclaré de type web config, toujours j'ai déclaré de type favorites comics. donc là-dedans elle est fortement typée, donc quand vous cliquez غيعطيكم كاع les membres ديال classe favorites comics. normalement il est درتوهم في الاب كود, donc راه il est compilé automatiquement. ben sinon à chaque fois خصكم ديروا générer باش يطلع لكم يدير la compilation. donc si vous remarquez هيا remove comic is comic كاع هذاك الشيء اللي درنا في الكلاس, كاع اللي كاين في الكلاس favorite comics, d'accord. donc هذه elle est fortement typée, remarquez là-dedans elle est de type favorite comics. alors ce qu'on va vérifier واش هذا différent nul, يعني واش déjà عنده une liste favori ou non. rappelez-vous حنا درنا la valeur par défaut هي nul, s'il n'existe pas la valeur par défaut c'est nul. alors c'est les différents nuls غادي نقلب واش كاين هاد لايدي في لا ليست ديال لي فافوري. alors ديجا درنا واحد الميثود is in favorite list, تنعطيوها لايدي غتريتورن لنا true. الا كان ديجا في لا ليست false سي non. alors bien sûr الا ما كانتش c'est là pas encore défini des éléments في la favorite la première fois غتكونش عنده هاد favorite, donc غتعطيني nul. Et la quinte nulle, c'est-à-dire la liste des favoris n'existe pas, c'est qu'il n'y a pas d'éléments à l'intérieur. donc dans tous les cas غادي ندير le texte ajouté à la liste, d'accord. alors إلا كان is favori fait false, bon, par défaut حطينا فيه false, يعني إلا كانت la liste vide il n'y a pas de favori, donc راه هو false. donc j'ai jamais enregistré l'objet dans le profil, je l'ai jamais enregistré, يعني ما كاينش في الباز دوني في هاد لا تابل بروفيل. فوالا. alors sinon donc الكوموند نيم هي عطيناها اد, وفي لو تكست اللي غادي يبان اجوتي على ليست. alors sinon غادي يدير لنا نديرو ليه روتيري لا ليست, وفي الكوموند نيم ريموف. donc tous les cas في الكوموند ارغيومون راه كاين فيها لايدي. donc هذا في chargement de la page. donc فاش شارجيت la page, donc d'abord l'id il n'existe pas dans la liste des favoris. alors la liste des favoris de même il n'existe pas هي كامله, donc عندي le texte ajouté à la liste. ou le command name راه
فيها add. d'accord. والكوموند ارغيومون ديما فيها لاي دي اللي هو هذا هنايا بطبيعه الحال. دونك ماتنون في الكليك على البوطون غنمشيو نرجعو للديتاي والكليك على اللينك بوطون. الوغ في الكليك على اللينك بوطون tout simplement je vais récupérer l'id من الكوموند argument. alors le commande argument démarre toujours les strings, donc je l'ai converti en entier. Et maintenant on va vérifier واش le command name فيه add ou la fait remove. donc il a qu'un fait add, c'est-à-dire qu'elle a cliqué pour ajouter l'id à la liste des favoris. donc vérifier واش déjà عندي البروبريتي l'objet déjà كاين عندي في البروفيل. alors s'il n'existe pas في البروفيل créer un objet vide ou تنسجلو في البروفيل. s'il existe déjà بطبيعة الحال راه je vais pas créer un autre vide ولكن غادي نستعمل celui qui existe déjà وغادي ناجوتي comic. d'accord. donc هاد البروبريتي فافوريت ديال البروفيل بطبيعة الحال غادي يكون فيها لوبجي الا كان ديجا انا جي ديجا ليتيليزاتور ا ديجا كليكي اوبارافون على اجوتي او لا روتيري في لا ليست. alors s'il n'existe pas, s'il a jamais utilisé هاد l'option, هاد favorite غادي يكون فيها la valeur par défaut اللي هي nul. donc غادي نكريي واحد l'objet de type favorite comics. d'accord. donc هذاك favorite comics ندير add comics وتنأجوتي la liste. ok. alors else يعني راه الكوموند نيم ما فيهاش اد ولكن فيها ريموف. دونك نغوتيري. هنا ما درناش هاد الفيريفيكاسيون لان طبيعة الحال بور روتيري غي c'est-à-dire que la liste هذاك l'objet existe déjà. donc pas la peine de vérifier s'il existe déjà في البروفيل او لا. d'accord. alors هذه هي البوطون ajouter retirer. donc remarquez ici. alors في l'exécution normalement donc هاد l'élément ما كاينش. alors تندير ajouter à la liste ها هو تتبدل لي الكوموند تكست تيولي فيها روتيري. اي الا رجعت لنوتر اي دي جو سي با واش هذا كاين ولا ما كاينش جيت ها هو نلقى فيه ajouter à la liste فافوري. الا درت فيه ajouter حتى هو تيولي فيه روتيري. الا رجعنا ل 24 ها هو فيه روتيري. d'accord. donc هذه في اللود on a déjà vérifié on load complète. déjà on a vérifié s'il existe ou non dans la liste pour choisir واش afficher ajouter ou la retirer. ou في الكليك على ajouter ou retirer تيحيد. donc دابا هاد 1024 الا كليكيت على retirer غادي يحيدو من لا ليست وغترجع لنا لا كوموند ajouter. alors عقلوا على هاد لي زايدي اللي كاينين. peut-être que j'ai ajouté auparavant d'autres ID. l'essentiel هنا عندنا 1024 و 1020. إلا رجعنا la table je vais actualiser la table. ها هو la liste là-dedans. ها هي le dernier mise à jour. donc vérifiez ici ها هو le dernier mise à jour هو اللي دار دابا. alors غنمشي للpropriété value اللي بالXML. remarquez en bas راه عندنا فوالا. دونك هذيك فافوريت الاولى سولينيي هذيك سولينيي فافوريت هي هذه اللي كاينه في الكلاس. هي سميت لي بروبريتي سيرياليزابل. هذه اللي تي با سيرياليزي لان درنا ليها اكس ام ال انيور. داكور. الا هذه فافوري هي سميه اللي كاينه هنا هي سميت لي بروبريتي كاملين. هاد البروبريتي اللي تيب دو تيب كوليكسيون ليست ديال لي زونتيي. هذاك الشيء علاش لقينا فيها انت ou chaque int les éléments. d'accord. alors les deux éléments les هما 1020 et 1024. d'accord. donc à chaque fois que vous modifiez vous sérialiser l'objet كامل عنده un seul objet في البروفيل sérialiser l'objet كامل تيحطوه هنايا بلا dernière modification. هنا les données bien sûr les données XML on peut les voir. les données binaires بطبيعة الحال on ne peut pas les voir لأن on doit les caster. voilà. donc هذه هي l'étape l'oula. alors prochaine étape c'est l'affichage. en créant la page pour afficher la liste des favoris pour qu'on puisse les retirer, les traiter par là. voilà. donc on arrête, Shift